متفكر ولا ناسي pour cette seconde vidéo. Alors je vais commencer par donner le score pour les amateurs du football. Le FC Metz est mené sur son terrain par l'Olympique de Lyon 0-1. Donc FC Metz aurait pu scorer et ouvrir la marque, sauf que l'international algérien Farid Boulaya a raté le penalty. Vraiment, c'est un penalty raté lamentablement. Hein, lamentablement, un joueur international comme Boulaya ne devrait pas faire ce genre de truc, malgré que c'est un bon joueur. Mais ce ratage de penalty a donné l'occasion à l'équipe lyonnaise d'ouvrir la marque. Et c'est Lyon qui mène 1-0 devant FC Metz. L'autre joueur international, le gardien de but, Okidja a encaissé un but, bon, pour le moins, pour qu'on puisse dire qu'il, voilà, un but valable. Il a plongé du bon côté, mais il n'a pas pu arrêter le tir. L'autre international, Belhamri, est sur le banc de remplaçant. Voilà, c'est le, pour ce qui concerne le, voilà. Alors, bon. Pour cette fin de soirée, je vais parler un petit peu d'un sujet qui concerne les rapatriements des Algériens bloqués à l'étranger. Des amis m'ont interpellé à ce sujet. Je vais essayer je vais en parler maintenant, et aussi je vais faire un papier, un article que demain, il sera publié après-demain. Demain, je vais essayer de rentrer en contact avec les consulats d'Algérie et l'ambassade d'Algérie. Bien entendu, toujours utile que c'est difficile de... Parfois, il y a des consuls qui répondent, des consuls d'Algérie qui répondent et qui parlent et qui donnent des informations. Alors que certains ne veulent même pas parler, hein, comme certains. Demain, je vais essayer de les contacter. C'est mon travail, hein, donc nous, on s'en fout qu'ils répondent ou qu'ils ne répondent pas. Ces gens-là, ces responsables qui sont à l'étranger, ils représentent normalement l'Algérie
à l'étranger, normalement lorsque les ressortissants ont besoin d'eux, normalement, ils répondent. Malheureusement, ce n'est pas le cas, ce n'est pas le cas, ce n'est pas le cas. Donc, demain, on verra. Normalement, ils donnent l'information. Hein, ce n'est pas toujours comme ça. Si on les appelle parfois, ils ne sont pas là, ils sont à l'extérieur, ils sont à l'extérieur, ils sont en mission, et jamais ils vous répondent. Jamais. Il y a deux ou trois consulats qui répondent de jamais. Hein, et parfois, ce sont les vice-consuls, parfois. Hein. Parfois, ce sont les vice-consuls, mais parfois, vous n'aurez même pas l'occasion de parler à un responsable. Alors, le problème de rapatriement, normalement, il faudrait expliquer. Hein. Nous, on ne sait pas pourquoi l'Algérie ne veut pas... ne veut pas ouvrir les frontières pour l'instant. Je ne sais pas si ça vient du gouvernement algérien ou ce sont les Européens qui veulent pas ouvrir. Donc demain, il faut dire la vérité normalement. Hein, il faut dire la vérité. Si c'est l'Algérie, il faut dire pourquoi. Si c'est les Européens qui refusent de recevoir les avions algériens, il faut le dire aussi. Il faut le dire. Déjà, il y a des manifestations un peu partout, hein, donc surtout en France. Il y a des manifestations à Lyon, il y a des manifestations aussi un peu partout. Donc, il faudrait parler aux gens, il faudrait parler à nos ressortissants, parce que les ressortissants algériens à l'étranger, ils ont uniquement les consulats pour aller... nos compatriotes, comme on dit, ils n'ont pas autre chose que les consulats pour aller demander des infos. Mais quand on ne les reçoit pas, quand on les appelle, ils veulent pas parler à chaque fois, ils trouvent des trucs. Alors pour l'ambassade, hein, l'ambassade d'Algérie à Paris, c'est toujours le chargé de communication qui vous répond, mais il vous dit nous on peut rien vous donner, prenez attache avec le ministère des Affaires étrangères. Donc moi je dis mais donc pour quelle raison vous êtes là alors monsieur? Si ils vous ont ramené d'Algérie pour que vous soyez le chargé de communication, ce n'est pas pour que vous dites aux gens prenez attache avec le ministère des Affaires étrangères. Alors c'est pas normal. Hein? Si on appelle parfois l'Élysée répond. Les services de l'Élysée, ils répondent. Malheureusement, le consulat d'Algérie, certains consulats, pour ne pas dire la majorité, ils ne répondent pas. Ils ne répondent pas. À chaque fois, ils ne sont pas là. À chaque fois, parfois, ce sont les secrétaires qui veulent faire la loi. Hein. La secrétaire à qui vous parlez, non, on ne peut pas vous passer. Il n'y a personne, personne ne répond. Donc, nous, on ne voit pas l'utilité de ces personnes-là. Comme a dit un jour les ressortissants algériens, pourquoi ils sont ouverts? Pourquoi? Donc, il faut fermer. Il faut fermer les consulats. Il faut les fermer. Donc, oui. Du moment que même les passeports, maintenant, ils sont établis à Alger. Donc, je ne vois pas l'utilité d'ouvrir un consulat avec un consul général, avec un consul... adjoints, deux ou trois consuls adjoints, des vice-consuls, des chefs de service, des chefs de département, des gens de la sécurité, des cinq ou six secrétaires, toute cette armada qui prennent de l'argent pour rien du tout. Pour rien du tout. Ils vont mieux les fermer. Ils vont mieux les fermer. Il n'y a pas besoin d'ouvrir d'ouvrir tous ces consulats, ces représentations diplomatiques, alors qu'ils sont en train de rouler les pouces. Hein, rouler les pouces avec, bien sûr, il y a le gardien algérien qui vient de sauver Metz d'un second but. Hein, bravo au Kidja, hein, donc il a, c'est presque face à face, il a réussi à stopper le ballon.
On joue la 37e minute de jeu, Metz 0, Lyon 1. Donc voilà. Et à l'instant, Okidja a sauvé son équipe d'un deuxième but. Alors, comme je vous ai dit, demain, on verra, on va appeler certaines consulats pour voir comme on dit, pourquoi les frontières sont ouvertes et qu'est-ce qu'ils ont fait pour le rapatriement des gens qui sont là et comme vous le savez, il y a une grande communauté algérienne en France et ils doivent normalement rentrer chez eux. Et ils ont des choses à faire en Algérie, ils ont des choses et certains franco-algériens qui sont bloqués là-bas en Algérie. Donc je sais pas pourquoi, hein, normalement. Et même pour que qu'un ressortissant rentre en Algérie, il faudrait qu'il s'inscrit dans une liste, et cette liste-là, elle est envoyée à comment il s'appelle, en Algérie, et c'est l'Algérie qui donne le feu vert pour que telle et telle personne puisse prendre l'avion de l'Algérie. C'est pas normal, normalement. C'est pas normal. Normalement, comment on dit, les ressortissants algériens ou n'importe quelle personne qui voudrait aller en Algérie, ils le laissent aller, hein, donc ils le laissent prendre l'avion. Et quand ils arrivent là-bas, nous avons des services, nous avons comment ils s'appellent, ces gens-là pourraient voir qui c'est qui rentre, qui c'est qui sera refoulé, qui c'est. C'est quoi? C'est toujours comme ça. On n'a jamais vu, nous, Air France, qui disent aux gens, il faudrait que vous inscrivez à l'avance pour que vous rentrez en Algérie, pour que vous rentrez en France ou en Belgique. Hein? Donc là aussi, c'est pas normal. C'est pas normal. Donc tout ça, je ne sais pas pourquoi. Est-ce qu'ils veulent toujours que comment on dit, les gens soient toujours, comment dirais-je, à l'écoute du ministère ou du. Je sais pas pourquoi ils font ça, je ne sais pas moi. Hein? Donc, Soumali, pour les gens qui ne comprennent pas le français, qui à chaque fois ils me disent qu'il faut parler en langage algérien, je vais vous parler des gens qui sont bloqués dans le Khalj, les frontières de Mkhfoulin. Je vais vous parler parce que les gens qui sont bloqués, ils vont vous parler de ce sujet. وراهم يديروا عدة دي مانيفيستاسيون ان بو بارتو هان دونك كو سوا ليون كو سوا في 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 بلايص اخرين في تركيا في انا ما فهمتش انا علاش علاه علاش كيما يقولوا علاه باقيين مقفولين لي فرونتيير وزيد المشكله وين هي هو ان القنصليات اللي في الخارج ما يهضروش مع المواطنين يعني مانيش فاهم انا علاش راهم في الهيه في الخارج علاه بوركوا كي عاد مي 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 انكور انكور كي جا كي سور جو ان طون دو ديفونسور اي لا ريوسي اوسي ا ستوبي l'attaquant hein, donc il a sauvé encore son équipe. L'équipe de Metz enchaîne les fautes, hein, enchaîne les fautes. Hein, regardez, il y a le gardien algérien qui sort devant Memphis. Hein, c'était vraiment le second but, mais il était attentif. Hein, alors, comme je vous l'ai dit, je ne sais pas si les consuliers ne parlent pas avec les citoyens. Rien de consuliers de Algérie qui disent comme ça. غير القنصليات نتاع الجزائر اللي يديروا كيما هكا ما يتكلموش مع المواطنين ما على باليش علاش والله ما على باليش جو سي با بوركوا اي با غلقوا خير انا واحد النهار قالوا لي المواطنين قالوا لي يا ولدي من حقي ندخل لبلادي عندهم الحق عندهم الحق كيفاش تقفلوا عليهم ما تخليهمش يدخلوا كيفاش تصاور بزاف تبعثوا من الناس فوالا هذو دي مانيفيستاسيون دونك داروا في الخارج داروا في بارتو دونك عندهم الحق الناس ايزون ريزون هان دونك مانيش فاهم انا جو سوي الجيريان من حقي ندخل لبلادي سي بون فوالا شوفوا كيما هاد المسكينه هادي سوغ ان فوتي رولون راك تشوفوا فوالا راك تشوفوا فوالا مانيش فاهم انا علاه برك علاه بوكوا الناس هادو مخفورين عليهم ما يقدروش يروحوا لبلادهم جو سي با بوكوا والله ماني فاهم انا علاش Au moins, il faut dire aux Algériens, il faut leur dire. Hein. Il faut dire aux Algériens, il faut leur dire.
هو واش صرا هو واش صرا هو على واش لي فرونتيير راه مغلوقين هاو على واش منا الناس مانيفيستيو الوغ يعني والله غير انا نقول بلي هذا الغوفرنمون تاع الجزائر لشتا هذا كي اسمه رئيس الحكومه على كل حال من ولد بلادي مي نقول بلي غوفرنمون ضعيف خلاص سمحوا لي غوفرنمون ضعيف خلاص كيفاش ما نجموش يمدوا دي انستركسيون قال فوالا هاو المشكل تاعنا وين هو هاو المشكل تاعنا علاه ما حبيناش نحلو اذا غير على جات الكوفيد الكوفيد هذا على العالم كل واش غير علينا حنايا واش غير على الجزائريين اذا كان فيها مشكله اخرى فعلموا علاه ديما تضربوا بوكوا سا سارانيا سا سارانيا اليوم كنتو تضربوا بكري باسكو كانت بكري عندنا نسى جورنال ولا زوج المجاهد والنصر وجو سي با لو كان ما يكتبوش هادو عندنا فرد شان دو تيليفزيون مي اليوم الناس كل صحفيين الجزائر نقول لك تقريبا 46 مليون جزائري صحفيين عندهم كل لي بورطابل عندهم كل على بالهم واش نضربوا الواحد نضربوا برك واش مانيش فاهم انا يعني نقول باللي هذا هاد الحكومة ضعيفة خلاص خلاص سمحوا لي بالعبارة هذه مي ولا كيما الناس راهم في كيما قلت لكم في القنصليات هذا هذا قنصل عام هذا الأجوان قنصل هذا فيس قنصل هذا ما عارف واش هو قاعدين يديو في الدوفيس وقاعدين بورين ديتو قاعدين ضاربين الكوستيمات ويدوروا في القنصلية وبالمعرفات اللي جاي يدخلوه اذا يعرفوا واحد هاوي يدخلوه ما يعرفوش ما كانش المشاكل القباض العياطات السبان مي سي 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 با نورمال هذي سي با نورمال الشعب هذول الناس اللي في الخارج تكلموا معنا خطره قالوا لنا يا ولدي لو كنت تشوفوا مع الرئيس يقفل هاد القنصليات هذو ومليح يقفلهم نقول لكم الحق يقفلهم باسكو سي راني اي سي راني ديتو القنصليات هذو تروح لهم على حاجه صغيره ما عندناش ما كانش حافظين غير الميم كيما يقول الانسان اي دونك يقفلوهم سي ميو يقفلوهم عندكم ديروا بهم فور لي فيرمي سي تو او موان تنقصوا تخليوا الدراهم في لي كاس دو ليتا سي ميو دونك والله العظيم يا ناس غير ما فهمتش اللي تعيط لهم ساعات كانوا بنات حاكم باش يهزوا عليك باش يهزوا عليك والله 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 غير هي فريمون ومن بعد كيهزوا عليك شكون انت واش تحب وعلاش ما تقطعش ومنا ومن بعد كي تقول لها راني صحفي تولي تقول لك علاه ما قلتليش من قبل يا بنتي نورمالمون على حتى نقول لك انت كي مديره لهنايا تعقبي كيف اسمو التليفون الناس وخلاص تالي تال سيرفيس وكاع قبلي لي تاسيفي عقبي لي تالي تال عقبي لي تالي تال انت علاه تحوسي تفهمي انتيا علاه انت تحوسي تفهمي هما هذيك اللي حكمه ستوندار هي القنصل هي القنصل ومن بعد ترجع حالك اسمح لي وانا ما عرفتكش يا علاه حتى تعرفيني بوركوا علاه شوفوا هزوا تشوفوا التليفون عيطوا لرئاسة الجمهورية نتاع فرنسا ولا نتاع لا بلجيك ولا نتاع منا والله تقولوا عقب لي تاع السيرفيس يقول لكم نو كيتي با مسيو او ريفوار دونك عقب لك السيرفيس هذاك انت على حنايا رئيس مصلحة باش يهضر معاك رئيس مصلحة سورتو نتاع باري سورتو نتاع باري تاع باري هذو والله ملي كانوا وهما استغفر الله يا ربي كان بكري كيف اسمه هذاك المينيستر دو لانتيريور اللي جا كيف اسمه هذاك شويه صبا لاباس كانت شويه الحاله شويه مديره من نهار راح هذاك والله جا واحد لي جماعه هذو ديجا لي كونسول عمرك ما تعرفهم بكل ما جامي تغي يكونوا لي بيس كونسول كيف باش تهضر معاه شيف سيرفيس لازم لك تجيب ورقه من وزاره الخارجيه وما نعرف يعني فريمون سي كان واحد ثلاثه ولا اربعه قنصليات يعني هذو سورتو واحد يعني عندهم واحد العقليات يعني جو سي با كيفاش والله جو سي با كيفاش وعلى هذا المواطنين تاعنا اللي في الخارج ما عادش يديروا ثقه فيهم خلاص يطلبوا باش يغبقوهم كيف يموت واحد يخليوه يطايش يموت واحد مسكين ما عندوش لاسيرونس ولا ما عرف واش تروحوا واش يعرفوا يهزوا له نون برينون تاعو يبعثوه للمينيستير دي زافاري ترونجي هذا واش يعرف وانا يقول لك والله ما على بالنا قرينا في الصحافه في الصحافه كيما نتوما والله ما على بالنا حنايا انا ما فهمتش انا على واش هاد الناس هادو راهم قاعدين يخلصوا يدو في الدوفيز ما على بالهمش بلي هاد الصور اللي يخلصوا منهم هادو راهم صور الشعب ما على بالهمش هما يحسبوا بلي الصور نتاعهم هادو والله العظيم جاب لي ربي يحسبوا كي الناس الكل يحسبوا بلي هاد الصور هادو يعني راهم صوردهم هادو والله هاد الجوار هذا تاع الجزائر بولحيه هذا يعني ما ديش والله ما ديش بالبيناتي هذه اللي دارها يعني فريمون واحد كيما هذا غران جوار هاز 10 والله فريمون سي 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 اون كاتاستروف والله سي با نورمال
Ah, c'est pas normal du tout, du tout. Alors, كيما قلت لكم يعني والله كاين واحد القنصليات والله العظيم يعني بريمون سكت برك وثانيه حتى كي نكتبوا حنا صحفيين والله ما على بالهم والله ما نيبو دي مينيستير دي زافير ايزرونجا بالك هما بعد يقولهم ديروا كيماك والله لا على بالهم والله ما يقوم يهضروا معاهم ما يقول لهم كيفاش ولا كي كانت دوله دوله يا ناس في كانت واحد في في في, في, في الثمانينات قبل التسعينات ومنها كانت دوله دير ان ارتيكل برك حاجه تتقلب الجزائر تتقلب الجزائر دركا اكتب ولا اقعد ولا هضر ولا دير والله لا على بالهم بيك ورا قاعد والله لا على بالهم بيك ورا قاعد حتى انت فوضى كبيره وتقع فيها مشاكل والناس كل تسمع والناس كل منها باش هك الساعه يتحركوا باش يتحركوا مي قبل ما يتحركوا شوف والله لو كان يصرا واش يصرا بعد على بالهم كيفاش انا نكون وزير انا باكزومبل وزير الخارجيه كيما هذا بوقادوم هذا وزير الخارجيه هذا اللي كل ساعه يجي يتكلم لنا بالعربيه قلنا له اسمع سي محمد اذا راح تكلم بالعربيه تكلم بالتمازيغت واذا ما تعرفش التمازيغت خلي بلاصتك سيتو خاطرش العربيه هذه ماهيش لغتنا باش نفهموا مليح صح سي اون لونغ ها حتى هي سي لونغ ايترونجير بور نو لي الجزائريين او تهضر بالك ان لونغ لي يفهموها الناس الكل لي لونغ دو سيونس افيك لونغلي ولا بالفرنسي ولا اذا حبي تعقب علينا العربيه قبل التمازيغت اهضر بالتمازيغت ومن بعد هضر باللغه اللي بغيت هذا بقادوم هذا قدام خطر نقولوا له قدام خطر نقول له او جاي نهار وين لازم تهضر بالتمازيغ اللي ما يعرف التمازيغ تيخلي بلاصتو سي تو باسكو حنا عندنا واش يقولوا الناس ما تعرفش العربيه ما تعرفش حنايا لي بارون تاعنا والناس اللي معنا والشاويه والقبائل والبني بزاب ما يعرفوش العربيه سامحونا يا خويا هضرنا باللغه تاعنا ولا اخر سينو خويا خلي بلاصتك سي تو هذا ما كان سينو هضرنا بك لونغ دو سيونس لونغ انترناسيونال الفرونسي ولا لونغلي ولا باي لغه المهم نفهموها مي تهضر انت باللغه الفصحى هذه نتاعك هذه نتاع العربيه هذه تخاطب من تخاطب في السعوديين ولا تخاطب في كيف اسمه في الكويت ولا تخاطب بهم هما العرب بعد كرهوا منكم العرب بعد هما بعد كرهوا منكم هم بداو يجبدوا بالواحد هاك تشوفوا كيف اسمها هذه الامارات وجايه السعوديه وراهم جايين كل قال لك انتم عفوا عزاين تاعنا كيما يقول واحد اي بام سيو بوقادوم او فو بارلي اون فرونسي باش الناس كل تفهم لا ليزاجيان كيما يفهموك ولا خلي كيما ما تعرفش خلي يجي كيما قال واحد روح حط لا الاستقاله نتاعك يجي واحد يعرف مو يهضر كان او يحيى يهضر بالتمازيغت يهضر بالتمازيغت يعرف يهضر منا ومنا باش يفهم الناس تو تشويت قال لك انا نهضر بالعربيه العربيه روح للبي تاع العرب وهضر تما في العربيه كيفاش تخلي كيما اختلفت مع الافارقه ما عرف قداه الناس الكل يعرفوا غير الفرنسي تروح انت تهضرهم بالعربيه في كان ربع دول ثم يفهموا لك الباقي كل واحد ما يفهم وهذا هو ان هذا الرئيس كيف اسمه هذا سي محمد هذا نورمالمون ها نورمالمون كيما قال واحد هذا كيف يقولوا له الميز دافير اترونجير هو يشوف هالحاله كيما هكا كي يشوف واش واقع عليه علاه لي كونسولا ما يحبوش يتكلموا مع المواطنين مع المغتربين بوركوا بوركوا حتى يوليو يثوروا قدام ثم يتقابضوا ويثوروا يديروا مانيفيستاسيون ويثوروا علاش بوركوا في اي دوله اي واحد يروح للسفاره نتاعو يستقبلوه الا في السفاره تاع العرب اللي يدخل ينحيوا راسه كيما صرات لهذا نتاع السعوديه مسكين وما تعاقبوش الناس والله ما تعاقبوا كيفاش واحد يدخل لومباساد ما يبانش خلاص يروح خلاص ما لقاوهش حتى لو كور نتاعو ذوبوه بون دو كريمينال الو سامحوا لي دونك لكن تقلق ساعه ساعه كيما هكذا ما كانش حاجه اخرى باش نزيدو نمدوها اليوم نقول لكم قيم ديال هنا ان شاء الله غدوه نرجعوا سير اوتر سوجي جو ريميرسي تو لي جون كي برين نوتاج افيك موا رانا هنا باش نكتبوا انا هنا باش نهضروا سيتو في لا فيديو انا ما نجي نحكم فيه حتى واحد عندكم في الجورنال لا غالب نوزون اوليني على كل حاجه سي دو دوني لو ماكسيموم مي لا غالب جو با ما نجيبش كيما في الجورنال نهضر كيما هنايا ليبر مي في الجورنال كاين مدير تاع النشر كاين واش يقولوا شاف دير داكسيون ديريكتور دير داكسيون هما اللي احنا من الصحفيين لا غالب نمدو مي هما ستاود الوخ واش يعرفوا واش ما يعرفوش قيم ديال هنا يا حبيبي طلياتك لك يا حبيبي انت فاكر ولا غيرك
Thank you.